وقت، عارفين حالكم خسرانين وبرضو جايين وبقاحة عين تقابلونا. كله محسوب من عمركم، حرام تضيعوا سنين على شي مالكم في داعي نطورها لازم تتركونا. يا بحر صدر امر تكسر ما في مصر. لعبنا الرافدين تحت القبور ومياء الراب قيصر وديجين. نهايتكم ب2012 وما بعدها سكرة موت، صارت كلمتكم تعاد كانها تنطق بلا صوت. معصمية صحهم اللي بيجي معنا بالسهل يجي معاه، لكن من جاب الصعب صعبت عليه صعبة صعبة. بتفكروا كيف وكيف تجونا وين احنا؟ اتقوا بالله وانتوا وين وين؟ اساميكم لساها خصبة، لساكم تدوروا الامل واحنا الامل من منا. مهما تعملوا برضه اساميكم ما راح توصلنا. زعامة زعزعت زمرتكم ما تزال هذا الذل. زمننا هذا مو زمنكم ولا زمنكم لن. زبالة وزلايل زليتوا مع من لا يزل معاه. ذلك الكلام رجعتوا بالتالي تدوروا رضاه. ماني شاه رجل عادي لكن فكري بالي شاه. بعدي ظليتوا طلايق اسمكم ما حد رآه. ماستر بوم لقوم واضرب تحية للعظام، واجبا وحل عليكم بتقدموا الاحترام. دام لساني فيكم قام ما راح يجاري كلام. كلمتين اجمعكم فيها اخرع الكل والسلام. من الملل بصرنا نغني حتى من الملل ملينا، رغم ذلك جالسين نطرب والخوف بالخصوم ملينا. وانت جالس تنقد بس كلام تعال ملينا، واعطينا الخطا اللي فينا هات اللينا والملينا. من حدة حروفي تنحرمها في حروف الليلة، اي خصم يصعب عليكم عادي هاتوا جيبوا لينا. خضيتوها اختباء كان الحمل علينا، قمنا باستغلال الفرصة ومن راب العراق علينا. يلا نطوا اطلع من ورا اشكالكم.